۽ لطيف جا لفظ ٻڌ شر فقير چئي ٿو، جانب ڪيئن جيء جڏو ڪئي، هونئن به ويڄن وٽ، ٿڪي ان مرض جي هئي به انهن وٽ. يا ابو جهل کي ٿو چئي، جيڪا توکي بيماري آهي نه، ان جي دوا هئي مٺي محمد وٽ. ٿڪي ان مرض جي هئي به انهن وٽ. پر تو ۾ هي ڪا گهٽ نه ته هو ته سالڪ ها سورن جا. وري وري رپيٽ ٿو ڪيان سبحان الله چئو. هتائي ٿو چئي جانب ڪيئن جيء جڏو ڪئي هئي به ويڄن وٽ. ٿڪي ان مرض جي هئي به انهن وٽ. پر تو ۾ هي ڪا گهٽ نه ته هو ته سالڪ ها سورن جا. حضرت عمر فرمايو، ٻيو ڇا کڻي آيو آن؟ چي عطر جي شيشي، ڪيتري خوشبو آ، ڍڪ لاهي ڪپڙي کي هڻ، ڪپڙو ٽٽي ويندو، خوشبو نه ويندس. مٺائي ڇا ٿو چئي؟ اتي خوشبو کول جتي سوداگر سرهاڻ جا. هي مٺائي آ، چئي ٿو اتي محمد جو ذڪر ڪر، جاتي عاشق، ديوانا، پتنگ، پروانا، رات کٽي وڃي، باک ڦٽي وڃي، محمد جا عاشق ويٺا. هي ڏس آيا آهن نه، اٿن ڪا سيء جي پرواهه. ڪئون ته پارو ٿو نه مٺائي ڇا ٿو چئي؟ سانوڻ گڙي سڀ ڪا پر هيء سرهي سياري. چئي ٿو اونهاري ۾ ته سڀ وهنجن ڪا جنوريء ۾ لهي. توهان به سياري ۾ گهٽ وهنجندا آهيو. سيء ڏاڍو آ، پاڻي ٿڌو آ. پاڻي ٿڌو آ ته پوء رات ڇو ٿئين؟ ناپاڪ ٿي زمين تي نه وڃو. ٽريڪٽر چالو نه ڪيو. دڪان چل. اسان وارا پوڙها صبح سان اٿندا ڪڻڪ ٿا چڪر ڏئي جا. 13 تڙ پيل اٿي ڪڻڪ ٿا چڪر ڏئي. مون کي بيلچو ڏي ته هن پوڙهي جو ناسون ٿي. صحابي پڇيو، يا رسول الله! منهنجي روزيء ۾ برڪت ڪانهي، ڏس ڏيو مان ڇا ڪيان؟ سبحان الله جو ته حديث پڙهان. يار لڳي ٿو ته منهنجو ٽائيم صفا ختم ٿي ويو آهي. زور سان. حضور ائين ڪونه جو سورة واقعه پڙھ، ياسين پڙھ، تباھ. حضور فرمايو، الزم علی الطهارة، پاڪائيء سان پيار ڪر، هميشه پاڪ رهندو ڪر، پاڪائيء جي صدقي الله تنهنجي روزيء ۾ برڪت ڪندو. بيٽا هي ٿو چئي سانوڻ گڙي صدقا، پر هيء سرهي سياري، اڙي تن وڌائين دال ۾ ارواح جي هاري، محبت جي ماري نه ته ڪونهي دم درياهه ۾. پڇ ملا ڪيچ ڪٿي آ، ڪڏهن پهچنديون؟ بيٽا هي ٿو چئي ڪوڙيون پڇن پيون ڪيچ جو. جي هتي پيا پڇن شرعو جلسو ته ڪرايو ٿا پر ڀت آهي؟ ها ها ديڳيون اچي ويون. بيٽا هي ٿو چئي ڪوڙيون پڇن پيون ڪيچ جو، هوت جو هڪڙي نٿي پڇي. جنهن جو پرينء سان هي پيچ سان پڌري ٿيندي پٽ. جا هاڻي ته جبل پنڌ ڪري ٿڪيون موٽ لطيف ڇا ٿو چئي پنڌ ڪندي پهاڙن ۾ ڪي کوئجي پيون کوٽيون. ڪير؟ کوٽيون کوٽيون سچون نه ٿڪبيون ڀلي ٽي ٿي وڃن. ها. پنڌ ڪن ٻيا اٿندا کوڙو به ٻڌو ته ڀت به مليو هلو ته هلو. هي لطيف صاحب چئي پنڌ ڪندي پهاڙن ۾ ڪي کوهه جي پيون کوٽيون جن کي محبت نه هئي من ۾ سي موڪلائي موٽيون هڻي نه ڪمينيء جون ٻوٽيون ڪانگا کائن ڪيچ جا. هاڻي موٽ ڀلا جتي ڇڄي پئي آ پٿر رت ٿو وهي. هي هي لطيف صاحب چئي ڪنڊا مون پيرن توڙي لک لڳن. اڱر اڱوٺي نه مڙي ڇڪون پير ڇنن. اڙي چيچن مان ٿي هوتو ڪري ريٽو رت وهن. پر ويندي ڏانهن پرين ائون جتي جات نه پائي. چئي ٿو چئي ڏهن ويرين وچ ۾ اچي ويو آهي انسان. ڏهه ويري لڳل آهن اسان کي ڏهنين کي مل ماري جنت ۾ پهچ. ڏهن ويرين وچ ۾ اچي ويو آهي انسان. پهريون ويري نفس آ وڏو نادان، ٻيو ويري شامل آ شيطان، ٽيون ويري ٻيجو بيحد نافرمان، چوٿون ويري ڏمر آ جو ثمر نه هجي سان، پنجون ويري تڪبر آ جو زيان ڪري ايمان، ڇهون ويري عورت آ جو صحبت زال زيان، ستون ويري پيٽ آ جو نت نت گهري پيو نان، اٺون ويري اڃ آ جو پاڻيء لاء ڪري پريشان، نائون ويري ننڊ آ. جنهن جو غفلت ۾ گذران. ڏهون ويري شهوت آ، جنهن سڄو ملڪ ڪيو آ پريشان.